قال ابو شايف المرزوقي ابن العواذل: حزن قلبي على ناصر ونفسي العليلة، مثل حزن المهلهل يا عرب بعد وايل، واليمامة على ابوها حبيب القليلة. بعد ما الشيخ ناصر للأسف صار راحل، وحزن البدو موته من عدل المسيلة. موت ناصر علينا حق والحق عادل، والخسارة كبيرة لن باليد حيلة. بقنع الموت يعقد فيه صفقة تبادل، واعطيه الموت ما يطلب مقابل بديله. لو طلب 15 شخص راضي وقابل، من يريده بدل ناصر موافق يشيله. طال ما هو رجل نادر ومثله قلايل، والرجاجيل من أمثال ناصر قليله. ناصر الدهبلي عاقل قليل بن عاقل، شيخ بن شيخ شرعه مثل شرعي طويلة. راعي الأولة من دون بالغ وجامل، شيخ فارس وخيال الخيول الأصيلة. من شيوخ العلوم الغانمة والمراجل، في الوفاء والكرم والجود نادر مثيله. له في إصلاح ذات البين وقت المشاكل، دور فعال وفعاله فعايل نبيلة. له في إصلاح ذات البين وقت المشاكل، دور فعال وفعاله فعايل نبيلة. واحترامه وقدره زاد عند القبايل، بعد موته وجب اسمي وباسم القبيلة. أن نعزيه الجوهر خوتنا والدهابل، في وفاته وعزي اخوه جعب الوكيله. والخليفة لناصر لو تطول المراحل، ما شكى الجور من حمل الحمول الثقيلة. نعم، قال والخليفة قال أن عزية الجوهر خوتنا والدهابل، في وفاته وعزي اخوه جعب الوكيله. والخليفة لناصر لو تطول المراحل، ما شكى الجور من حمل الحمول الثقيلة. بعد ناصر مسك جعب الخطام القوافل، عانه الله في الصعبات والمستحيله. أب عن قد ما يلقوا مع الحق باطل، من يكيل الوفاء للدهبلي يستكيله. وبلغ الأخ أبو طارق صديقي المناضل، تعزية حارة في موت خاله خليله. عظم الله أجر الأقرباء والعوائل، واحسن الله عزاهم كلهم في رحيله. والهم الله صبر المؤمنين الأفاضل، قوم ناصر وأجره والجزاء والفضيلة. واسأل الله له رحمه وغفران عاجل، يرحم الدهبلي ناصر وذنبه يزيله. يسكنه جنة الفردوس أعلى المنازل، تحتها تجري الأنهار والسلسبيلة. ختمها بالذي في الخلق ما له مماثل، سيد الأنبياء مولى الصفات الجميلة. صل معنا على المختار يا كل غافل، واسأل الله له بعد الإذان الوسيلة.